Bonjour les élèves de nouveau, partie 2, dire et demander l'âge. Maintenant, vous avez visionné la vidéo. Je veux repasser la vidéo, d'accord? D'accord. Salut, je m'appelle Jamila. J'ai 10 ans. Moi, c'est Maë. J'ai 9 ans. Moi, j'ai 11 ans. Tu as quel âge? J'ai 3 ans. J'ai 6 ans. J'ai 9 ans. J'ai 10 ans. J'ai 2 ans. J'ai 4 ans. J'ai 7 ans. Tu as quel âge? Bon, Look. on a remarqué Avoir. que J'ai. Tu as. je peux dire quel âge tu as pour demander l'âge. Tu as quel âge? Ah, quel âge as-tu? Donc, toutes les façons sont possibles pour demander l'âge. Quel âge tu as? Tu as quel âge? Quel âge as-tu? Hala Youssef, tu peux répéter les questions? Fatima, répète les questions. مسعيد السؤال. Lis les questions. Fazan, qu'est-ce que je peux dire pour demander l'âge? Je peux dire quel âge tu as? Répète. Quel âge tu as? quel âge tu as? Au final, tu as. Tu as quel âge? tu as quel âge? Tu as quel âge؟ أو quel âge بدل زي ما هي أول واحدة بس بقلب هول. Quel âge as-tu? quel âge as-tu? يلا reliez toute seule. أنت قرين لحالك toute seule. quel âge? انتبهي attention مش quel quel. Quel âge tu as? quel âge tu as? Tu as. tu as. Ouais. أو je peux. quel âge? Tu as quel âge? Ou bien. quel âge? بعدك عم تقولي quel âge as-tu? Quel âge as-tu? Je veux écouter encore d'autres filles. Qui aimerait lire Mira? Tu peux lire Mira? Yes. Oui, Mira. Yalla, répétez les questions. Qu'est-ce que je peux dire pour demander l'âge? جيت أنا إليه. روي بدي question لحتى أسأل حدا أنا. شو فيني أقول؟ فيني أقول quel. سكرت ميرا. نرجع نفتح لها. ميرا tu es là? Yes. Oui, Mira. Yeah. Quel âge tu as? Quel âge tu as؟ نو ما عم بسألك أنت بدك تقري لي الكيستيون نرجع ننتبه عليهم نحفظهم. Quel âge tu as؟ جيا. ما تجاوبي اطرحي السؤال ريبيت. Quel âge tu as؟ quel âge tu as? Très bien. أو فيني أقول بالعكس بدل quel âge tu as بقول tu as quel âge؟ tu as quel âge? أو فيني أقلب هول quel âge as-tu؟ quel âge as-tu? برافو. ساندي. Merci Mira. Sandy, tu es là? يلا répète les questions. شو بقول لأسألك إذا قد عمرك؟ Première question فيني أقول لك quel âge tu as؟ quel âge tu as? Très bien. Ou bien tu as quel âge؟ tu as quel âge? أو tout simplement فيني أقول لك quel âge as-tu؟ quel âge as-tu? Très bien. Pour répondre لجاوب pour dire l'âge يعني هون pour demander. هلا pour dire regardez je dois répondre par
j'ai. Répétez, j'ai. وين شفناها على الجي؟ والله سمعتها أنا. J'ai un nom, un prénom. Dis-moi vite ton prénom pour continuer la chanson. Ah bon, dans la chanson, j'ai un nom. بس هون ما نقول j'ai un nom. j'ai عم نستخدمها avec l'âge. Plus بنحط le nombre قد إيه عمري. وآخر شي لازم نزيد A, N, S. Regardez, le S est toujours en rouge. Ça veut dire quoi le rouge? Ça veut dire je n'entends plus. J'ai plus nom, exemple. يعني إذا عمري 12, j'ai 12 ans. Batoul, quel âge tu as? Quel âge tu as, Batoul? Nour Nasser, quel âge tu as? J'ai 12 ans. مش j'ai. J'ai 12 ans. Bien. Salsabila, quel âge tu as? J'ai 12 ans. Bravo! J'ai 12 ans. Très bien. Donc, أنا بحاجة أعرف أرجع أتذكر les nombres. Regardez les nombres de 0, 1. هون عم نعمل révision أكيد. Je vais passer tout rapidement. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. لاحظنا انه من ال 11 لل 16 هذيك المره بينتهوا بزد او. 13 14 15 16. من بعد ال 16 بتصير عمليه تركيب. يعني انا عندي رقم 17 هو مؤلف من عشرات ومن احد. مش هيك ندرس بالعربي يا لين؟ فاذا انا ببلش بالكبير. مين الكبير، الاحد او العشرات يا هديه؟ اي اكبر، احد او عشرات؟ عشرات. فإذا نبلش دايما من أو أكبر رقم بالرقم. يعني إذا كان في أحد وعشرات بلش بالعشرة. كم 10 عندي هون؟ 10 واحدة 10. فعشان هيك بنبلش 10 وبنحط حدها تريد يونيون وبنكتب الأحد. كم رقم أحد عندنا؟ 7 يعني 6. فبصير عندي نمرو 17. اللي وراها 18 19 ليجي عندي هذا الرقم اللي نحن بنعرفه. بس اليوم عم نشوفه مكتوب. شو هو يا داليا؟ سي 20. صار عندي 11 12 13 14 15 16 17 18 19. شو هو يا داليا؟ à la fin 20. Très bien. طيب داليا, tu peux lire les nombres rapidement? 0, Oui. 1, 2, 3. 3, بعد اثنين. 4. 5. 5, Merci. 6. Je vais continuer avec une autre fille. Je veux prendre des nouvelles filles qui ne sont pas partagées. Participer. Sarah Zatari, tu es là? Sarah Zatari. Active le micro. Elle n'est pas là. Sarah Abouzed. Oui, Sarah. Yalla, continue. 5, 6. 6, 7. 7, 8. 8, 9. 9, 10. 10. Merci, Sarah. Attention. Tala Snounou. Tala. Oui, Tala. Yalla, هول أخذناهم la fois précédente. iPhone. Min iPhone. C'est qui tu es? Qui es-tu? iPhone مين؟ حتى سجل اسمك. Réponds-moi s'il vous plaît. بس هاي أنا مريم. مريم مين مريم؟ مريم شو؟
دغري بيسكروا الميكرو يا جماعة. مريم شو بس جاوبيني. مريم إن شاء الله اليوم تجاوبنا. مريم الصفدي. أوكي سميتي اسمك ماشي. مريم الصفدي. هلا حتى نسرع شوي. لاحظتوا هون كتبت لكم لي نومبر. Bien sûr 1 2 3 4 5 6. Regardez, j'ai écrit quelque chose en vert, en bleu, en rouge. En rouge, ça veut dire que je ne prononce pas. 4. ما بقول كواتر. 4. Le R je prononce mais le E non. 5 6. Pourquoi je mets le X en bleu? حطيت le X en bleu لأنه j'entends بسمع mais différemment. différemment عم بسمعوا اسمعوا منيح. 6 10 عم بسمعوا S 6 10. donc لأنه عم بسمعوا S مش X je le mets en bleu. اليوم حكينا عن الفير. اليوم بيقولوا لنا انه انا ما بدي احط جي بعدين النومبر لازم يكون بين النومبر وبين الان اللي حطيناها ليزون وصله. نحن او ديبي دو كور راجعنا انه الوصله ليزون هي معناتها عندهم صوت واحد. هن دو مو بس عندهم صوت واحد. ان سول. اوكي on continue. donc هاي الوصل الفير يعني معناتها انا بدي اوصل هالكلمتين. في حرف هو بده يعمل الوصله مع الثاني. الصوت اللي هو مخفي فيه او اخر صوت هو ان. فاذا الوصله بتوصل من اي حرف؟ من الان. donc الان هي بتعمل الصوت اللي بعده هو ان. صار عندي ان وزيدوا لها ان. يعني حاعطيكي مثل. انت اسمك نان. شو اسمك؟ نان. حطي قبل نان جا. بدي اوصلهم اعملهم صوت واحد فبتصير جنان. انت اسمك نان واجا قبلك با. شو بتصيري يا لين؟ جا سوري با واجا بعدها نان بتصير بنان. اذا انت اسمك نان واجا قبلك زا اذا بدنا نعملهم وصله ليزون بيناتهم بصيروا زنان. انت اسمك نان قطعت الصوت لما قلتين. اوكي انت اسمك نان واجا قبلك كا. اذا اجا بيناتهم وصله ليزون مثل هيدي الفير شو بنصير؟ يلفظوا كلمه واحده كا ونان. شو بنصير نلفظك؟ كنان. كمان وصلت الفكرة؟ يعني أنا عندي أن هون وراها أن. شو بدها تصير تلفظ؟ نو. نون. très bien. عشان هيك نقول جي أن. هون أنا مغلطة حاطة اس. أنو ما بدها اس لأنه هي سنة واحدة ما ضروري نحط اس. جي دو. الوصل لاحظتوا منين جاي؟ من الإكس. جي أنا. très bien. من الإكس. الإكس عنده صوت اس نحن قلنا قبل دافون. donc جي دو بلفظها عادي دو. الوصلة من الإكس فبتصير أن مع وصلة زد. شو بده يصير؟ زان. فبنقول جي دو زون. زان. أوكي. بعدين تروا. جي تروا. عندي الأس بدها تعمل الوصلة. شفتوا الليزون؟ من الأس تروا وعندي أن. أن زيدي لزد شو بتصير؟ تريزون. زان. تري بيان. فبصير تروا وبحط زان. ميرسي. حياخد حدا تاني. ملك صديق. 4. جي 4. شو آخر صوت عم نسمعه بال4؟ هو الأغ. الآر. طيب يعني الوصلة بدها تكون من حرف الآر. طيب بيان. الآر بدها يجي معها أن. زيدي على الأن أغ. شو بتصير؟ حرجع أعطيك المثل اللي أعطيته بالعربي. أنت اسمك انتبهي. أنت اسمك نان إجا قبلك با. شو بتصيري؟ بنان. أوكي. أنت اسمك أن إجا قبلك أغ. شو بتصيري؟
أنف. ان قبلها اخ بتصير غن. ان قبلها غن. د ضن. سي ان وقبلها زد زن. ان وقبلها كي كون. تو سامبلومون هين الفكره. يعني انا عندي ان غن. ايوه قبلها اخ غن. ان وقبلها كي كون. ان وقبلها اكس زد يعني زن تا. زن. ان وقبلها تي تا. طن. ان وقبلها تي طن. تا. ميرال ميرال منكفي. نف ان وقبلها اف. ملك اسماعيل ان وقبلها اف. وقبلها اف. نعم ما سمعتك مس الصوت عم بقطش. ان واجا قبلها اف شو بتصير؟ أوف. ان وقبلها زد وقبلها وقبلها زد زد بتصير زن. زن. هلا هون لحالك عندي زد. ان وقبلها زد بتصير قبل زد بالدال. زن. كمان ان قبلها زد زن. زن. ان وقبلها تي تا. صار. ميرسي. فيك تقري لنا النوم؟ بس عندي اذا انا سالتك كلاج تو وعمرك سنه تقولي لي جي جوا. جي جي جوان. جي. ايه انا جوا. بتم ترجعي تقولي جي أنا. يا سيل تو بلي مالك ركزي معي نعم. بالبرونسياسيون. جي انا سكري. دونك حقراهم بسرعه لانه حيخلص الوقت. جي انا جي دو بلفظ الرقم عادي والوصله بتكون من اخر رقم. دو زان. J'ai 3 ans. J'ai 4 ans. J'ai 5 ans. J'ai 6 ans. J'ai 7 ans. J'ai 8 ans. J'ai 9 ans. J'ai 10 ans. J'ai 11 ans. J'ai 12 ans. Bon, merci. هلا هيدي ما حنضل معنا وقت نشوفها بنشوفها البريود بروشين. سيل فو بلاي. شو بدي منكم؟ بدي منكم انه اذا حدا قطشت عنده الانترنت وهو لظرف ما لا